السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور جناب اڄ اساں اتھاں ٻیٹھے سے جناب پنجاب ریکارڈ اتھارٹی ریونیو آفس دے وچ اور اتھاں میں وزٹ کیتے اور میں اے ݙٹھے کہ ماشاءاللہ اتھاں دا عملہ جیڑھا ہے بڑا با اخلاق، خوش اخلاق ہے اور اتھاں جیڑھے آوݨ والے لوگ ہن جنہاں کوں زمینیں دے حوالے نال درپیش انہاں دے کم کار ہن یا انہاں دے مسائل ہن، انہاں کوں ہک ٹوکن دے اتے جناب ریلیف ݙتا ویندا پئے، کوئی لین نہیں لڳݨی پوندی، باقاعدہ انہاں دا ٹائمنگ ہے، باقاعدہ ہک ٹوکن ہے اور او ٹوکن دے نال آندن اور اپݨا کم کرا تے چلے ویندن، کہیں قسم دی کوئی انہاں کوں پریشانی کائنی۔ اتھاں میں جیڑھے آفس وچ موجود ہاں، تساں میرے نال ݙیہدے ٻیٹھے ہوسو، ہک ساݙی بھیݨ ٻیٹھن، کم کریندے ٻیٹھن اور کمپیوٹر تے کم کریندے ٻیٹھن اور نال خواتین سائلین وی آئے ٻیٹھن۔ تے اے ساݙی او بھیݨ ہن جیڑھی کہ پورے ملتان ریجن دی پہلی خاتون ہن جیڑھی کہ ریونیو آفس دے وچ بطور آفیسر کم کریندے ٻیٹھن۔ اور اتھاں جیڑھیاں خواتین کوں یا لوگیں کوں، ساݙے بھراویں کوں زمین دے حوالے نال انتقال دی ضرورت پوندی ہے، گوشواریں دی ضرورت پوندی ہے، فردیں دی ضرورت پوندی ہے یا ضمانت تے گوشوارہ انہیں دی ضرورت پوندی ہے، تاں اے 5 منٹ دے اندر اندر انہاں دا کم کر ݙیندے ٻیٹھن۔ حکومت پنجاب دا اے خوبصورت اقدام ہے جیندے اچ خواتین دے نال نال ساݙے بھراویں کوں ریلیف ملدا پئے۔ اور سب توں زیادہ خوشی دی ڳالھ اے ہے جو اتھاں ساݙیاں خواتین جیڑھیاں وی آندیاں پئن، بڑے خوش تھی تے ویندیاں پئن۔ اور اتھاں با اخلاق عملے اچ جیڑھے ایس اوز ٻیٹھن اتھاں، تے جناب او بڑے عزت تے احترام نال خواتین نال پیش آندے پئن۔ خواتین جیڑھیاں ساݙیاں، تہاکوں پتہ ہے کہ آبادی دے لحاظ نال وی سب توں وݙی آبادی ہے ساݙی خواتین دی، تے نال نال انہاں کوں مسائل وی ڈھیر ہوندن اور انہاں کوں گائیڈ کرݨ والا وی اینجھا کوئی نہیں ہوندا، کیونکہ زیادہ تر آبادی جیڑھی ہے دیہات وچ منتقل ہے اور اتھاں اے خواتین جیڑھے آندن اور اپݨا کارڈ چا آندن اور اتھاں آندن انیلا ظفر کنوں۔ تے انیلا ظفر بڑے پیار نال، بڑے اخلاق نال، بڑے خوش اخلاقی نال انہاں کوں welcome آہدی ہے، جیویں کہ انہاں دے گھر دے فرد ہوون۔ اوندے بعد انہاں دا مسئلہ پچھدی ہے، مسئلہ تے پچھݨ دے فوراً بعد جناب I D card گھن تے کلک کر تے کمپیوٹر تے انہاں دا سارا ڈیٹا کڈھ گھندی ہے اور اوندے بعد 5 منٹ دے اندر جناب او پرنٹ ٻاہر آ ویندے۔ تے اے نال جناب تے ساݙی بھیݨ اینجھا سوہݨا کم کریندی ٻیٹھی ہے تے ساݙی فخر ہن، ساݙیاں بھیݨیں ساݙے ماݨ ہن کہ اے اپݨا پاکستان دی ترقی وچ تے عوام دی فلاح و بہبود دی خاطر اپݨا وقت ݙیندن اور اتھاں کم کریندے ٻیٹھن۔ تے جناب کوئی ڳالھ کائنی، تساں ایویں جیڑھے نا لوگ پریشان تھیندن، جیڑھے اساں آہدوں نا کہ جناب اساں ریونیو آفس ونڄݨے تاں بڑا لوگ پریشان تھیندن، اڳوں پٹواری والے مسئلے، اڳوں جناب منشی والے مسئلے، تے ولا اوندے بعد ریکارڈ کڈھݨ تے بڑا ٹائم لڳ ویندا ہے، بڑا وقت ایہو تھیندا ہے، لوگ ٹپاں کھاندے ہن، آندے ہن، ویندے ہن، دور دراز توں آندن۔ تے اتھاں اے جناب میں جے آئی ہاں تاں میں سویر نال ݙٹھے تے بڑا میکوں محظوظ تھئی ہاں، میں پورا وزٹ کیتے، جیندا کہ تساں کوں ویڈیو وی نال شیئر کریسوں، تساں ݙیکھسو کہ ہر کم اپݨے وقت دے مطابق تھیندا پئے، ہر او بندہ اپݨی ڈیوٹی ایمانداری نال اپݨا فرض سمجھ تے کریندا ٻیٹھے۔ تے بڑی خوشی دی ڳالھ ہے جناب، اتھاں ضرور آوݨا چاہیدے۔ تساکوں اپݨا کم گھن تے آوا ہے اور یقیناً اتھاں با اخلاق عملہ جیڑھا ہے تہاکوں welcome آکھسی، تہاکوں ٹھڈا پاݨی وی پلیسی، تہاکوں جناب ٹھڈے ٹھار اے سی والے کمرے چ وی ٻلہیسی تے نال تہاݙا مسئلہ وی حل کریسی۔ تے زمینیں دے نال جتنے وی مسائل ہن تساں بلا جھجک اتھاں آ سڳدو اور اپݨا کم کرا سڳدو۔ تے جناب میں خراج تحسین پیش کریساں اپݨی بھیݨ انیلا ظفر کوں کہ ہیں حبس دے ماحول دے وچ تازہ ہوا دا جھونکا ہن، بہت خوش اخلاق ہن، ماشاءاللہ بہت پیاری ہن۔ تے کݙاہیں پرائیویٹ طور تے انہاں نال ٻہسوں، گپ شپ کریسوں، ہیں ڈیپارٹمنٹ کوں ہٹ کے۔ تے انشاءاللہ اے تہاݙا میݙا وعدہ رہ ڳیا۔ تے ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔